السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ سݨاؤ، سب خیریت ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ فٹ فاٹ ہی وے؟ الحمدللہ، اساں وی فٹ فاٹ ہے۔ کل چپاری توڑی بݨوائی رکھی ہاسے۔ تے وپاری آئے کائنا، داݨے تلوائے کائنا ہاسے۔ تے کل توڑی بݨوائی رکھی ہاسے، تقریباً 6، 6:30 the time تھی ڳیا ہئی شامی۔ کم ساݙا فائنل تھی آئی توڑی والا۔ جی وݙا ابو۔ اچھا چلو ٹھیک ہے، میݙا پتر سݙیندا کھڑا ہے۔ تے کل 6:30 وڄے فارغ تھئے، بندہ کوں سݙیا سے دھڑ بݨاوݨ والا کوں، بھئی ساکوں دھڑ بݨا ݙیو۔ انہاں نے آکھیا بھئی اساں دھڑ بݨا ݙیسوں، لیکن 2.5 مݨ داݨے گھنسوں تے ول تہاکوں دھڑ بݨا ݙیسوں۔ اساں آکھیا یار کوئی رعایت کرو، انہاں آکھیا رعایت شعایت کائنی، ایہو کجھ ہی ہے، 2.5 مݨ داݨے گھنسوں تے تہاکوں داݨے بݨا ݙیسوں۔ بس ول حسن شاہ صاحب ہوریں سویلے دلیری کیتی ہے، لیکن میݙے کولوں تاں نہیں او تھیندی، میں ایویں آکھا ٻیٹھا، میں آکھیا یار تھکے کھڑے ہیں، او آکھے نہیں، 2.5 مݨ داݨے کائنی بھرݨے۔ میں آکھیا ٹھیک ہے جناب، نہیں بھرینے۔ تے حسن شاہ سویلے دلیری کیتی ہے۔ سویلے تقریباً 4:30 وڄے حسن شاہ اٹھے۔ 4:30 وڄے اٹھے، ساݙا گھاہ پیا ہئی ٻاہر، او چاتے سے، او اندر سٹے سے، بھئی مشین تے سٹے سے، ٹکے سے، ٹک ٹک تے مال کوں پاتے سے، مال کوں پا تے حسن شاہ آکھے بھئی ڳالھ اے ہے، تساں پریشان نہ تھیوو، میں تہاݙے نال ہاں، آپاں دھڑ یعنی کہ نا اپݨی آپ ہی بݨاوݨی، 2.5 مݨ جو داݨے بھروں۔ اڳے اونویں یعنی کہ نا حساب کتاب تھوڑا آندا پئے، ریٹ ہے کائنا داݨاں دا، تے ایویں تساں 2.5 مݨ جو داݨے بھریسو، اوں کوئی چیز دا فائدہ تاں کائنی۔ میں آکھیا تے ول کیا کروں؟ اوں آکھیا سئیں تساں پریشان نہ تھیو، دھڑ آپاں آپ ہی بݨیسوں۔ میں آکھیا ٹھیک ہے میݙی جان، سویلے مال شال کوں گھاہ شاہ پا، نماز پڑھ، اللہ کوں یاد کر تے اساں ٻاہر آ ڳئے۔ تے سویلے نماز پڑھ پڑھ تے آ ڳئے، ݙندالی پنجاں کول چا تے آ ڳئے، اللہ دا ناں گھن تے۔ اللہ خیر کیتا، جوان یعنی کہ دلیری کیتی سی۔ الحمدللہ، الحمدللہ، دھڑ اساں بݨا گھدی سی۔ جوان 2.5 مݨ داݨے میݙے بچوا ݙتے سی۔ تے بس ول ڄݨا جوان خوش تھیا کھڑے، آہدے میکوں انعام۔ میں آکھیا سئیں ضرور انعام سی، سارا کجھ تہاݙا ہے، لیکن تیݙا انعام ہی ݙیسوں۔ اے تہاکوں چیک کراؤں، اساں سویلے دے شروع تھئے، اے ݙیہدے پئے وے۔ اے جوان بانس چا تے اتے کر کھڑا ہے، دھڑ بݨا گھدی سے۔ اے ہݨ صرف تے کیا ہے، اے دھڑ کوں یعنی کہ نپیندا کھڑے، کٹیندا کھڑے، بھئی بھوں پولا نہ ہووے۔ بھئی آکھݨ دا مقصد اے ہے بھئی جس ٹائم لمبیسوں نا، اس ٹائم بھوں پولا نہ ہوسی، پولا ہوسی تے او دھڑ یعنی کہ نا بھوں ترٹدا آسی تے تلے گھردا آسی۔ اے جوان دے یعنی کہ نا سݨپ کیتے سی، الحمدللہ اتے چڑھا کھڑے۔ تے باقی ساݙا ہݨ کم رہ ڳیا صرف تے 1 گھنٹے دا۔ 1 گھنٹے بعد ایکوں نپ جوڑ بݨا کر وی آئی پی بݨا تے ول کہیں گݙی والے در وینے۔ اوں گݙی والے کوں سݙینے بھئی آؤ ساکوں دھڑ دے ٻاہروں، اے ݙیہدے پئے وے جوان اے اتے چڑھا کھڑے دھڑ دے اتے۔ ول کہیں گݙی والے کوں سݙینے تے گݙی والے کوں سݙ تے دھڑ دے ٻاہروں ہلاں دا پھیرا لوینے بھئی ݙو چار لوا، ٻنا شنا ݙاڈھ ہمدا، ول ٻنا پیسوں۔ ٻنا پا تے ول اوندے توں بعد ساݙا کم اے ہوسی، پاݨی گھن آسوں۔ پاݨی گھن آسوں تے او جیڑھا ہے ایہو کریسوں بھئی پاݨی دے اندروں ٻاہروں چھوڑ ݙیسوں، ول او دھڑ لمبیسوں۔ دھڑ لمب تے یعنی کہ اے ساݙا کم تھی ڳیا فائنل۔ باقی اللہ خیر کیتا، کوئی وپاری وی اڄ فجر آ ویسی، داݨاں دی لاپی وی ݙینے، حال حویلا کرینے بھئی ساݙا کیا ختان یعنی کہ نا اوسٹ ٻاہندا پئے۔ تے اے دھڑ والا اے فائنل تھی ویسی، اوندے توں بعد ول ہوسی واہی والا قسم، یعنی کہ تلی شلی وہاوݨ دا نظام، او تلی وہیسوں۔ حسن کوں ہݨ میں صحیح کڈھوا گھناں۔ اے سئیں، ہاں سئیں، سݨاؤ میݙی جان، کیویں؟ چار چفیروں بھاؤں کیتا ہی؟ اچھا، اے ݙیہدے پئے وے، اے ہیں وجہ توں گھٹ ناپیندی کریندے پئے نا۔ ہوندا تے ہے نا، اے بھوں توڑی یعنی کہ نا، ہک قسم دا اے پولا نہ ہووے۔ پولا دا مراد اے ہے بھئی ول جس ٹائم لمبیسوں نا، اے یعنی کہ ترٹدا آسی، گھردا آسی، بھئی او کم کائنا تھیسی، بھئی اے بالکل یعنی کہ نا لتاڑا پیا ہوسی نا، بہترین تھیا پیا ہوسی۔ اوندے توں بعد یعنی کہ اے لمبیسی زبردست کر تے۔ ہاں سئیں، ہݨ تساں ایویں کرو، اے چار چفیروں بھاؤں کیتے وے نا میݙی جان۔ تے ہݨ تساں اے چار چفیروں ایہو تھی ڳیا نا؟ چلو ٹھیک ہے، تساں ول آ ونڄو تلے۔ میں جیڑھا نا ایندے چار چفیروں ہک کر یعنی کہ نا میں گھٹ نپ کرینا۔ گھٹ نپ ایندی کر تے اوندے توں بعد ول جیڑھا ہے ول ہک واری میں اتے چڑھساں۔ اتے چڑھ تے ول ایندی جیڑھا نا بہترین چوٹی بݨیسوں، بھئی چوٹی ایں بݨیسوں نا بھئی کل کوں بارش جو آندی ہے تے ایندے تے بھئی پاݨی نہ کھڑے۔ ایویں نا؟ چلو، ایویں ٹھیک ہے۔ ہݨ توں اے ݙاڈھم دی کر ہے نا، ہݨ تیکوں ہݨ ایندا طریقہ کار ہݨ تیکوں ٻیا میں ݙکھینا۔ اے لے اتھے آ، اتھے آ، موبائل کوں توں جھل، ہݨ میں تیکوں ݙسینا۔ اے لے۔ اے ہݨ تاں ایہو کیتا نا، ہݨ میں ایہو کراں۔ جی۔ بسم اللہ۔ ٹھیک تھی نا ہے؟ جی۔ ہیں؟ جی۔ چلو۔ اے ݙیہدے پئے وے سئیں، الحمدللہ ساݙی دھڑ ویور بالکل فائنل تھی ڳئی۔ جی، جی۔ میں آندا پیاں اتھائیں تہاݙے کول۔ آندا پیاں، اے سئیں ݙیہدے پئے وے دھڑ بالکل فائنل تھی ڳئی۔ تے بݨ ڳئی۔ ݙیہدے پئے وے بہترین سوہݨی فرسٹ کلاس۔ اساں اپݨے وسانوں تے جیویں ساکوں ݙا آئے جٹ، اوویں کوشش تاں اوویں کریندے۔ بھونڈ کھنڈا کھڑا سیرے، اے سویل دے شروع تھئے نا، او 4:30 وڄے دے اٹھی ڳئے ہیں، بس مال شال کوں گھا، نماز، الحمدللہ اللہ پاک نے کرم نوازی کیتی ہے۔ ساݙا کم اے دھڑ والا فائنل تھی ڳیا۔ میں ہݨ گݙی والے کوں سݙینے، دھڑ دے ٻاہروں ہلاں دا پھیرا لوینے، ول اوندے توں بعد گارا بݨ ویسی، ول لمبیسوں۔ تے اے کم فائنل۔ گھر حسن ڳیا ودے پاݨی چاوݨ۔ اے ہمسایہ ٻیٹھے، ایندی ڳالھ سݨدے ہیں۔ ڳالھ اے ہے، سارا کم فائنل تھی ڳیا۔ چلو، ایں چیز دا ہے بھئی، 2.5 مݨ داݨے تاں بچائے سے۔ جی ہاں۔ چاچا، کیا حال ہے؟ خیر مہر ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے، ٹھیک۔ فٹ فاٹ ہی وے؟ فٹ فاٹ۔ ٻیا کوئی نواں تازہ؟ نواں تازہ ہݨ چھیڑ تے آندے پئے گھروں۔ اچھا، مال گھن آئے وے؟ جی۔ اچھا، مال چھیڑی ودے وے؟ چھیڑی ودے۔ اچھا، مال، ہاں، ٹھیک ہے، او پچھا مال ودے نا، او ودا مال، ہاں، تہاکوں ݙکھاواں یار، اے مال ودے میݙے چاچے دا۔ ٻیا چاچا صاحب، خیریت ہے، ٹھیک ہی وے؟ ٹھیک ٹھاک۔ فٹ فاٹ ہی وے؟ فٹ فاٹ۔ تہاکوں الحمدللہ او چا آیا سے نا، او ڳاں دے پاروں۔ ہاں۔ جیڑھی خیر دی ڳاں وی آئی۔ جی، جی۔ ذری ہائی پہلݨ ذرا تنگ تونگ کریندی، الحمدللہ تیری دعا نال نا۔ جی، جی۔ جیڑھا اوندے نال ٹوݨا کر ڳیا وے نا۔ جی۔ او ہݨ بے ماشاءاللہ ٹھیک ہے، کھڑی ہے راہندی۔ ذرا تنگ کریندی ایں وجہ توں آہدی بھئی میکوں ڈھنگا نہ مارو۔ ڈھنگا او تنگ کیوں کرے؟ او آہدی ڈھنگا نہ مارو، ڈھنگے دے مگر ٹپ۔ او تیکوں ݙسیندا پیا نا ذرا او ڈھنگے دے واسطے او آہدی بھئی میکوں ڈھنگا نہ مارو۔ بابا اللہ خیر کرے، بس جݨا نا۔ کھڑ ویسی۔ جی، جی، کھڑ ویسی، کھڑ ویسی۔ چھڑے نہ ہوندے واسطے نہ کھڑے۔ اوہا ڳالھ ہے نا، کھڑ ویسی۔ اچھا سارے، اے ساݙی دھاڑ مکمل تھی ڳئی، اساں ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ دعاواں یاد رکھیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے اللہ ہی حافظ۔ حسن ݙیکھ گھنو میݙے واسطے پاݨی گھن تے آندا پئے۔ اے حسن شاہ پاݨی چا تے آندا پئے۔ مٹھا بݨایا نا کہ پھکا؟ پھکا، پھکا۔ یار، اے تے کوئی ڳالھ۔ یار، کی مٹھا ہووے ہا۔ یار۔